اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سائیں، کیا حال چال ہے؟ فٹ فاٹ ہے۔ میں فضل عباس، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ویلا منڈا فضل عباس۔ امید کریں تساں ٹھیک ہوسو، اللہ تعالیٰ جتھاں تہاکوں رکھے اپݨی حفظ و امان چ رکھے۔ تے دوستو، اڄ اساں ویندے پئے ہیں منڈی تے، جانوراں والی منڈی تے۔ پچھوں ݙیہدے پئے ہو، مسات میرا کھڑے، نواں نواں وپار شروع کیتی ودے۔ ایندے کجھ جیڑھے پٹھڑے ہن، او رکشے تے لݙیج کے منڈی چ ڳئے کھڑے، اتھاں ہک چھوہر دے ذمے لائے، او وچیندا کھڑے تے ہݨ اوندے کن ڄلدے ہیں، پتے ویچی کھڑے کوئنا۔ تے اڄ تہاکوں منڈی دا حالات ݙکھینے، کیونکہ بیماری دی وجہ کن اڄ کل ہر جانور دے وچ بیماری آ ڳئی ہے۔ اس ڳالھوں منڈیاں دے ریٹ جیڑھے ہن، ٻہوں ہی لو ہن، وپاری شودے ٻہوں ہی پریشان ہن۔ تے ہݨ ڄلدے ہیں اتھائیں تہاکوں منڈی ݙکھینے، کیڑھی حال حقیقت اتھاں منڈی چ تھئی کھڑی ہے، کیا اڄ the rate ہے، مندے یا جانور the rate high ہے۔ ہݨ ڄلدے ہیں تہاکوں اتھائیں منڈی چ ساری حال حقیقت۔ شروع کرݨ کن پہلے تمام دوستاں کوں گزارش ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا شروع کرنے اڄ دی ویڈیو۔ تے ہݨ ڄلدے پئے ہیں جانوراں والی منڈی، اتھائیں تہاکوں ساری حال حقیقت ݙکھینے ہیں۔ جانوراں دا کیا حال ہے، کیا ریٹ ہے اڄ منڈی دا۔ تو اساں بدھ منڈی پہنچ ڳئے ہیں، جیڑھی ساݙی جانوراں والی منڈی ہے، اتھاں اساں پہنچ ڳئے ہیں تے موٹر سائیکل کھڑیندے پئے سٹینڈ تے، پچھوں ہی وے ساری منڈی۔ تے ہݨ ڄلدے ہیں منڈی دے وچ، تہاکوں ساری حال حقیقت ݙکھینے ہیں۔ اے ݙیکھ، موٹر سائیکل کھڑائے سے اتھاں، کیونکہ چوریاں ساݙے علاقے زیادہ تھیندن، 20، 30 روپے دی سٹینڈ دی ٹکٹ ہے، اس ڳالھوں چیز محفوظ کھڑی رہندی ہے۔ ذمہ وار ہوندن جیڑھے اتھاں موٹر سائیکل سٹینڈ دے ہوندن، او ذمہ وار ہوندن تے گݙی ساری محفوظ کھڑی رہسی۔ اساں ہݨ تسلے نال ٹر پھر آنے ہیں منڈی تے تہاکوں ساری حال حقیقت ݙکھینے۔ ڄلوں ہے؟ ہاں، ڄلوں۔ تے ہݨ ڄلدے پئے تہاکوں منڈی سارا شغل ݙکھینے۔ منڈی دے وچ پہنچ ڳئے، سامݨے تساں ݙیہدے پئے وے چھوٹی منڈی ہے، گھٹیاں والی منڈی ہے، گھٹے ٻکرے اتھاں وکدن۔ تے ہݨ ولا ڄلدے ہیں تہاکوں وݙی منڈی ݙکھینے ہیں، جتھاں وݙے جانور ہن۔ تے اے جیڑھا چھوہر ہے میݙے نال، اے اصل تے وپاری تے ݙیکھ پچھوں ݙیہدے پئے ہو، ٻکری گھندا کھڑے، سودا کریندا کھڑے، وپاری نال مکدا کھڑے، پتے ٻکری ہݨ ملدی ہے۔ جانوراں والی منڈی وے، گھٹیاں والی تے ٻکریاں والی ݙیہدے پئے ہو تساں۔ سارے وپاری جیڑھے ہن گھٹے ٻکرے گھن کے آئے کھڑن۔ اے اڄݨ صبح the time ہے، تھوڑا رش ہے، جیوں ہی ٹائم زیادہ تھیسی، اتھاں رش زیادہ تھی ویسی، منڈی فل تھی ویسی۔ حال بݨدے سودا کوئی؟ نہیں بݨدا؟ ریٹ ہائی منگدن؟ اے سئیں وپاری ہے تے ہݨ یکے ٻکرے گھٹے گھندا ودے تے اڄݨ تک گھدا ہک ہی کونج سے، کیونکہ ریٹ اڄ ٻہوں زیادہ ہائی ہے۔ کیونکہ جݙݨ دی وݙیاں جانوراں چ بیماری آئی ہے، چھوٹیاں گھٹیاں ٻکریاں the rate high تھیا ڳئے، ہتھ ہی نہیں رکھݨ ݙیندے مڑی۔ پئے او گھٹے ݙیکھ کے صاف ستھرے تھئے کھڑن، شیمپو نال دھانتے کھڑن، انہاں دی صفائی کیتی نے، ماشاءاللہ چمکے کھڑن۔ ݙیہدے پئے تساں ہݨ ہی لڳے ٻیٹھن چھوہر محنت کوں۔ اے ٻہوں خوبصورت لڳدے کھڑن گھٹے۔ ݙیہدے پئے والی منڈی ہے، تساں ݙیہدے پئے ہو، اتھاں جیڑھی ساݙی منڈی لڳدی ہے، اتھاں گھٹے، ٻکریاں، لیلے، ہر شے ہوندی ہے، وݙے جانور ہی تے گݙاں، ریڑھیاں، ہر شے، طوطے، چیڑیاں، ہر شے دی منڈی لڳدی ہے۔ گݙواں والی منڈی وے ݙیکھ۔ اے ݙیکھ سارے گݙاں وپاری جیڑھے ہن، گݙاں والے، ریڑھیاں والے، او گھندے کھڑن تے وچیندے۔ جانوراں والی منڈی، وچھے تے جیڑھے کٹے ہوندن، انہاں والی منڈی ہیوے۔ انہاں دی اڄ تعداد ٻہوں ہی کم ہے، کیونکہ وݙیاں جانوراں چ آ ڳئی ہے بیماری، اس ڳالھوں ایندا وکرا ہݨ ٻہوں ہی گھٹ تھی ڳئے۔ چھوٹیاں جانوراں دا رش زیادہ ہے اڄ منڈی چ۔ ݙیہدے پئے ہو تساں، اڄ ٻہوں ہی تھوڑے جانور آئے کھڑن، وݙے جانور۔ ݙیہدے پئے ہو۔ اڄ پلاٹ خالی پئے، اڳے بھریا پیا رہندے بیماری توں پہلے، کیونکہ ہݨ آ ڳئی ہے بیماری، انہاں دا وکرا گھٹ تھی ڳئے۔ وݙیاں جانوراں والی منڈی وے ساری۔ نہ یار، کتنی کنا۔ ہاں، کونی وکیا۔ اے پٹھڑا ہی وے سائیں، اے ویچݨ آیا کھڑے جوان، اڄݨ وکیا ہے کونی، وچیندا کھڑے۔ دبیس، دبیس۔ ہاں، اے پٹھڑا وچیندا کھڑے۔ پوری منڈی جیڑھی ہے پھر ڳھدی ہے، اڄ ساکوں کوئی ٻکرا یا گھٹا نہیں ملیا، کیونکہ اڄ وپاری ہتھ نہ رکھݨ تے جو وپاری کھڑے ایندے کن حال چنے حال۔ اوئے نہیں کوئی سمجھ آندی، ریٹ اتنے۔ اے سائیں پھر پھر تھک پئے، ساکوں ہک پٹھ ہی نہیں لبھی، نہ کوئی ٻکرا لبھے تے نہ ہی کوئی گھٹا۔ تے ہݨ اساں ویندے پئے۔ 20000 منگدے ہیں۔ اڄ ریٹ ٻہوں زیادہ ہائی ہن، کیونکہ وݙیاں جانوراں چ آ ڳئی ہے بیماری، تے ہݨ چھوٹیاں جانوراں دا جیڑھا ریٹ ہے او تھی ڳئے ہائی۔ تے ہݨ اساں منڈی توں ولے وینے ہیں گھر تے۔ خالی ولے وینے ہیں۔ خالی ولے وینے ہیں۔ اڄ کشے کون سے کی دی تے اتھائیں اڄ دی ویڈیو دا کریسوں اینڈ۔ امید کرے تہاکوں ویڈیو اچھی لڳسی، اگر ویڈیو اچھی لڳے تاں چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ایندے نال ملسوں نویں ویڈیو نال، ہݨ ݙیسو اجازت، اللہ حافظ، پاکستان زندہ باد۔